ناصر سنڌ پوليس جي شهيدن جي قربانين کي ڀيٽا پيش ڪرڻ لاء سانگهڙ ۾ هر سال جيان هن سال به پوليس جي شهيدن جو ڏهاڙو ملهايو ويو. تقريب ۾ S S P Abid Ali Baloch, ضلعي جي سمورن پوليس آفيسرن ۽ اهلڪارن شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيو آهي عبدالرحمان بڙدي. سنڌ پوليس جي شهيدن جي عظيم قربانين کي خراج عقيدت پيش ڪرڻ لاء سانگهڙ ۾ هر سال جيان هن سال به پوليس جي شهيدن جو ڏهاڙو عقيدت ۽ احترام سان ملهايو ويو. جنهن جي ضلعي ۾ سمورن آفيسرن، S S P Abid Ali Baloch, D S P Asif Arain شرڪت ڪئي. ايس ايس پي سانگهڙ شهيدن جي يادگار تي گلن جا چادر چاڙهي ۽ فاتح خواني ڪئي. وڌيڪ S S P Sanghar Abid Ali Baloch جو چوڻ هو ته. جيسا ڪي آپ ڪو پتا هي ڪي يي 4 اگست ڪا دن هم هر سال جو پوليس ڪي شهدا هين ان سي عهد وفا ڪي طور پر هم مناتي هين اور آج ڀي جو هم يهان اڪٺي هوئي هين تو هم اپني شهدا ڪو خراج عقيدت پيش ڪرتي هين ڪي جن ڪي قربانيون ڪي وجه سي جن ڪي لهو ڪي وجه سي آج هم اس پرسڪون ماحول مين زندگي گذار رهي هين اور ان شهدا ڪي جو فيمليز هين ان ڪي خاندان هين ان ڪي بچي ايون ان ڪي جو نسلين هين ان ڪو هم يهان سي ان ڪو سب ڪو سلام پيش ڪرتي هين ڪي جن ڪي لهو ڪي وجه سي جن ڪي قربانيون ڪي وجه سي يي ملڪ ترقي ڪر رها هي آگي چل رها هي اور انشاء الله آگي ڀي هم قربانيان ديني سي دريغ نهين ڪرين گي. S S P Sanghar Abid Ali Baloch چيو ته اسان پنهنجي شهيدن کي اڄ تائين نه وساريو آهي، شهيدن کي سلام پيش ڪريون ٿا جن پنهنجي جانين جو نذراڻو پيش ڪيو. ان موقعي تي تقريب جا انتظام پڻ ڪيا ويا ۽ شهيدن لاء خصوصي دعائون به گهريون ويون. ڪئميرا مين ٽيم سان گڏ Rehman Burdi, Dharti T V news, Sanghar.